ہتھ چلا، ہتھ چلا پتر، ہتھ چلا۔ گھنو استاد جی، ہتھ چلیندا ٻیٹھاں ہݨ۔ وے مکالا تھیوی، کم وچ ہتھ چلا، ہتھ چلیندا ٻیٹھیں، آرے دا پتر ہیں۔ او خود آپ تاں آکھیے جو ہتھ چلا، ول ہتھ تاں چلیساں۔ منحوسا، جتنا توں زبان لڑیندیں نا، دل کریندے میں تیری چھٹی کروا ݙیواں، میکوں ٻیا ایہو جیہا منحوس شاگرد لبھݨا نہیں۔ چھٹی کروا ݙیواں، میکوں پتہ ہے جو تساں استاد جی اونویں بہانے ڳولیندے ودے وے جو کیڑھا ٹائم ہے تیکوں گولی کراں دکان کنوں۔ ہاں سئیں، میرے سر تے سوار تھیا کھڑیں، منحوسا، کم کریسیں کھڑا تے میکوں پیارا لڳسیں کھڑا۔ اے سارا ݙینہہ ہیندے تے بندر دے اتے لا ݙتی، سویر تاں تیرے کولوں ایہو فٹ نہیں تھئی۔ سارا سامان میں تیکوں بݨا تے ݙتم، ٹھوکݨے تاں صرف کل ہن۔ جی ہاں، ٹھوکݨے تاں صرف کل ہن۔ ایں پتہ ہے آپ سارا ݙینہہ گھمدے وے پھردے ودے وے۔ او ساری دکان تاں چلدی وی میݙے سر تے پئی ہے۔ ماشاءاللہ، ݙٹھا نہیں، سر ہی تاں ݙیکھو جیندے سر تے دکان چلدی پئی ہے۔ ہیں؟ ناں استاد دا چلدا رہندے، شاگرد کم کریندے رہندن۔ پہے ہݨ گھنٹہ ڳالھیں اچ کھڑ ڳئی۔ تیݙی وجہ توں منحوسا کوئی گاہک چنڳا نہیں چڑھیا اڄ تک دکان تے۔ جݙاں دا توں آئیں، 15 گاہک میرے مستقل جیڑھے ہن نا، میرے گاہک او خراب تھی ڳئن تیݙی زبان دی وجہ توں۔ اسی میݙی وجہ توں خراب تھئن نا؟ ہاں۔ چلو ماشاءاللہ، گھنو اونویں تاں میݙی وجہ توں خراب تھی ڳئن۔ ولا بسم اللہ پڑھو۔ آپ کرو، گھنو، ٻہو۔ ایجھا دور آ ڳئے، شاگردیں کوں کوئی ڳالھ کریندے ونڄو، کم چھوڑ تے ایویں ٻہہ ویندن جیویں ساݙے تے احسان کریندن۔ اوئے نامرادا، کل کوں توں پکا کاریگر تھی ویسیں، اپݨی دکان لیسیں، شادی تھیسن، اپݨے ٻال پلیسیں یا میݙے گھر داݨے بھجویسیں؟ او استاد جی، سئیں اپݨے دکان لاوݨ واسطے کوئی اعتراض ہی کائنی۔ تے سامݨے دکان پئی ہے اپݨے، ہاں۔ او خالی پئی ہے۔ منتاں کریندا کھڑے جو آ لا، لا، لا۔ لیکن میں آکھیندا جو میں نہ چھوڑاں استاد کوں۔ او میݙے سر کوں تاں دکان چلدی پئی ہے۔ ساری روز پاݨی ویندی رہسوے۔ جیڑھی روز پاݨی، اچھا، اے ہی سوچی کھڑیں اوئے نامرادا جو میرے سامݨے دکان کھلیسیں استاد دے، ہاں؟ او ایہا ڳالھ تاں سوچ تے نہیں پیا کھلیندا نا سی دکان، جو تہاݙی ساری روزی پاݨی ویسے پئی، سارے کسٹمر گاہک میں کنے آویسن۔ ہاں سئیں، وݙا شاہوکار ہیں اوئے نامرادا، ساکوں اتھاں 20 سال تھی ڳئے دکان تے، جمعہ جمعہ 8 ݙینہہ توں دکان کھلیسیں، میرے گاہک تیرے کنے آویسن۔ کم کر، چل، چل۔ ڳالھیں کریندیں، میں ہݨ تیرا ایہو حشر کرݨا ہے۔ پٹوائی ودی وا، میکوں چھتا کیتی ودی، جݙاں دا تیں منحوس کوں میں رکھیم، ادھا میں پاڳل تھی ڳیا۔ اچھا، ہاں سی، 20 سال تھی ڳئے تہاکوں ایں کاروبار۔ جی ہاں۔ الحمدللہ، ماشاءاللہ، ودے تاں اتھائیں دے اتھائیں ہے وے۔ 20 سال اچ تساں تاں ترقی کیتی وی کائنی وے۔ اگر تساݙے کنے میں 20 سال یہ رہ ڳیوم، تاں میکوں لڳے میں وی یہ بکھ مر ویساں، ٻیا وت کیا؟ لکھ لعنت ای، کوئی نیت تیری ٹھیک ہے؟ کیا ترقی کراں سی میں؟ اے کم کریندے کریندے میں سفر کریندا ہویا دبئی پڄ ونڄاں ہا۔ اوئے ناں ہے میرا پورے علاقے دے وچ، انہاں کوں پتہ ہے جلالی جیڑھا کم کر تے ݙیندے، پکا کم کر تے ݙیندے۔ اساں کوئی لوسی موسی چیزاں کیسے بݨیندے۔ ہاں، لوسی موسی چیزاں، 6 6 مہینے پچھوں گاہک بھڄن ودے، جوان کوں کجھ دا پتہ کائنی ہوندا۔ اوئے تیکوں نہیں پتہ، پیسے گھنݨ دا اے طریقہ ہوندے۔ جے 6 6 مہینے گاہکیں کوں نہ پٹواؤں، انہیں کوں پتہ کیویں لڳسے کہ اے ہک نمبر کاریگر ہے؟ ہیں؟ پیسے جو روک گھنݨ والا میں چکر لاواں کھڑا، توں کم کر، چل۔ وچ وڑ۔ میں کم کرنا، اے کھلا پولا نہ ماریا کر ہر ویلے، کہیں ویلے میرا دماغ سٹکیا تاں تیکوں لبھساں کائنا اتھاں۔ لبھسیں کائنا، کتھاں ویسیں؟ بس زیادہ توں زیادہ اتھاں گراؤنڈ اچ دھکے کھاندا ودا ہوندیں، میچ دا تیکوں وݙا شوق ہے۔ ٻیا کیݙے ویسیں؟ پیو تیݙا میکوں اجازت ݙے ڳئے۔ انہیں آکھے میرا پتر چوں چاں کرے، پٹھا لڑکا تے کھل آ ڳئے جیویں ٻکرے دی کسائی لہیندے۔ میکوں گراؤنڈ اچ نکما پھرݨ چنڳا ہے، اے روز دی کٹ پٹ تاں کائنا ہوسے۔ اوئے یاد کریسو، اوئے ہک ݙیہاڑے یاد کریسو، اے استاد دے کھلے تہاکوں یاد امسن، حالی تہاکوں پتہ کائنی۔ کم کر۔ کم کر، سارا ݙینہہ ویلا پھردے، کم کر۔ او میری ڳالھ سݨ اوئے، او گلر۔ وت کیا تھی ڳئے سئیں؟ کجھ کائنی، کائنی چھت ڈھٹھی، وت کیا تھی ڳئے؟ جیویں ایمرجنسی میں تیکوں آواز ݙیندا۔ ونڄ تے او آرے تے لکڑ چریج ڳئی ہوسے۔ اچھا۔ لوڈ کروا تے چا وا، جلدی آ پتر، بیڈ فٹ کرݨا ہے، ہک شام کوں برات ہے، انہیں دی چاوݨ آوݨا ہے، انہیں نکل۔ جی، آ ویندا پیاں۔ منحوس بابا، میں دا آہدا پورا پتہ جیڑھا نا سر دے درد دے گولیاں دا ہیندی وجہ کوں کھاندا میں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تیرے کنے تاں سامان ہی پورا کائنی، توں کیا بݨیسیں؟ تیں چوری کرݨا ہے؟ او میاں، میں آرڈر ݙیوݨا ہا کوئی۔ سامان میں سارا اتھے ہی رکھاں میں۔ سامان پورا کائنی بھائی جان، ہر شے ہے پئی، پچھوں گودام ہی ہے سارے کنے، ادھا مال حالی آرے تے پئے۔ اچھا، اچھا، اچھا۔ میں آکھیا صرف اے ݙو چار لکڑیں کٹھیاں کیتی کھڑیں، اے تاں ہک تیلی دی مار ہن۔ توں ہک اے ݙانگ دی مار ہیں، توں ٻاہر تھی تے ڳالھ کر، تیرا کوئی پتہ کائنی، پتہ نہیں ڈکیت لڳدیں شکلوں۔ کیا ڈکیت لڳداں؟ میں گاہک ہاں، یار، میں نا ہک ڈبہ بݨواوݨے، باکس۔ ڈبہ کیا چندہ کٹھا کریسیں؟ اوئے یار، باکس نہیں ہوندا وݙا؟ ہاں، تے باکس ڈھیر سارے چیزاں the box ہوندے، کچن وچ رکھݨا ہے، باکس بݨواوݨے ہن۔ میکوں ݙسا، توں کوئی بیڈ دے تلوں رکھݨا ہے، کوئی کیا کرݨا کیا ہے باکس دے وچ؟ گھر وچ تاں او رکھݨا کائنی نا باکس میں۔ میں دادا کوئی ایسا باکس بݨا ݙے، میں نہر وچ سٹاں نا، پاݨی وچ وی نہ ڳلے۔ اچھا، کیا دا بݨا ݙیواں؟ چاندی دا بݨا ݙیواں؟ توں سنارا ہیں۔ تے توں جیڑھا ڳلے نہ، لکڑ کیا ڳلسے کائنا؟ بس چنڳی لکڑ لا ݙیویں نا یار۔ تے چنڳی لا ݙیسوں، چنڳے پیسے ݙیسو تاں چنڳا کم کر ݙیسوں، ہلکے ݙیسو تاں ہلکا کم کر ݙیسوں، اساں تاں کم کرݨ واسطے ٻیٹھے۔ نہ، نہ، پیسے the tension نہ گھن، پیسے تیکوں میں ڈھیر ݙے ݙیساں۔ باکس توں اتھائیں بݨاوݨے، مال وی تاں اتھائیں پیک کرݨے۔ میں تیکوں صرف مال ݙے ویساں، بھئی ایکوں پیک کر ݙے۔ میں تیکوں مال پیک کرݨ والا لڳداں؟ اتھاں کہ صرف اساں باکس بݨیندے سے، اے جیڑھا مال شال پیک کرݨا ہے، تساں اپݨی دکان تے کرݨا ہے۔ کیا دا کاروبار کریندو تہاݙا؟ او بھائی، لنڈے دا کاروبار ہے؟ لنڈے شنڈے دا کائنی، میں جیڑھا باکس بݨواوݨے، جیڑھا مال اوندے وچ پیک کرݨے، او واپسی میں کڈھݨا کائنی، میں ایں واسطے آہداں اتھائیں توں آخری کل مار کے اوکوں پیک کر ݙے، ختم، اتھائیں بند تھیا ونڄے۔ کیا ݙاݙے تیرے دا خزانہ جیڑھا پورݨا ہے، ولا کڈھݨا ہی کائنی واپس۔ یار توں باکس تے آ، باکس تیکوں چاہیدا کتنا ہے، باقی سارا کجھ تیں آپ کرݨا ہے بابا۔ ہاں، باکس، چوکھا قد ہے تیرا؟ میرا ہے 5 فٹ 6 انچ۔ بس اتنا ہووے کہ تیرے جتنا بندہ اوندے چ آ ونڄے، 6 فٹ دا۔ بندہ کیا مطلب؟ سائز ݙسیندا پیا نا تیکوں میں۔ ہاں تے سائز اپݨا ݙسو نا، مرو میرا قد ہے، کیوں باکس بݨویندا پیا، میکوں رکھیسیں کیا وچ؟ یار میں ہݨ انچی ٹیپ تاں کائنی چائی ودا ہوندے، ہر شے ناپاں ودا۔ میں اندازہ لیندا پیا بھئی بس اتنا ہووے کہ اتنا لمبا ہووے۔ ہاں، اتنا لمبا ہووے۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، صبر۔ اے پکڑیں، متھے تے رکھیں بالکل۔ ہاں، اے 5 فٹ تے 8 انچ سئیں تہاݙا بݨدا پئے۔ اپݨے سائز دا تساں ایویں کرو، پھٹا بݨوا گھنو پہلے میرے کنوں، کیونکہ عین ٹائم تے ولا پھٹا ملدا نہیں، رش ڈھیر ہے اڄ کل۔ تیکوں دھویسن پھٹے تے رکھ تے، ٻیری دے پتے پٹ تے، تیکوں غسل ݙے تے۔ آ کیا؟ جیہو جیہا باکس بݨویندا پئیں، میکوں تاں لڳدے توں فوت تھیوݨ والا ہیں، جیڑھا توں آپ ہوندے وچ سمݨا ہے توں۔ میں اپݨے واسطے کوئی پھٹا کائنی بݨواوݨا، سمجھ آئی؟ میں تیکوں جیڑھی شے the order ݙیندا پیا نا، توں او چیز بݨا، میکوں مشورے نہ ݙے، پھٹا بݨیندیں توں میرا وݙا کاریگر۔ پہلی دفعہ ایہو جیہا آرڈر آندا پیا ساݙے کولوں، بیڈ بݨواؤ، کرسیاں بݨواؤ، بندرواں بݨواؤ، یار، اپݨے راشن پاݨی واسطے۔ میں آہدا پیاں توں میکوں باکس بݨا ݙے بس۔ چوڑا کتنا ہووے؟ چوڑا بس تیرے جیہا بندہ وچ سم ونڄے، پاسا وی نہ بدالے، کوئی ٹینشن کائنی، یعنی کہ اتنی جگہ ہووے۔ او تیرا خانہ خراب تھیوے، کیا ہے، کوئی بندہ مار تے وچ پوریسیں، پرچہ میرے تے کرویسیں، او میں مزدور بندہ، او بھائی یار ݙیکھ۔ توں ٹل ونڄ اوئے بھائی، ہیلو، نکل، میں ایہو جیہا کم ہی نہیں کردا، چل، او چل اݙے تھی۔ پتہ نہیں کتھوں آوے دن۔ میکوں لڳدا تیں کہیں ہتھوڑی کوکا پکڑیا ہی کائنا ہوسے۔ اے ہتھوڑی ہے؟ اے کوکے میں فٹ کریندا ٻیٹھاں، میں ہر چیز دا کاریگر ہاں، کوئی میں اتھاں کر دھیان رکھݨ واسطے دکان تے کائنی ٻیٹھا جو استاد کنی کم ڳئے تاں میں دھیان رکھی ٻیٹھاں۔ میں استاد ہاں، او جلالی استاد پورے جڳ وچ مشہور ہے، اوئے کون ہی اوئے توں؟ توں جڳ وچ مشہور ہوسیں، میں تاں منیساں جو توں میرا کم کر ݙیویں تاں۔ میں تیکوں آرڈر ݙیندا، توں میکوں کتے وانگوں پئے ویندیں۔ کتے وانگوں کیا میں بلٹیاں نے، او تیکوں تمیز ہے؟ 20 سال میں صرف اے ڳالھ ہی سݨݨ واسطے لائی کھڑا ایں کم وچ۔ یار میری ڳالھ سݨ، توں بحث ایویں کریندا پئیں خواہ مخواہ۔ توں ایویں کر، لکڑ چوا، لکڑ دی کٹنگ شٹنگ کر، جے تک جوس شوس وی منگا، میں پاݨی وی پی گھنساں، ول تیکوں سمجھا ݙیندا بھئی جوس منگا تے پی، پاݨی گھنسیں، تیرا کوئی کوما اچ ہیں کیا ہے تیکوں؟ جوس کیوں منگاواں سی، خون ݙے تے ہیں؟ یار مہمان ہاں تیرا۔ کیا دا مہمان ہیں؟ میرا رشتہ دار ہیں توں۔ حالی آرڈر بک تھیا نہیں، ڳالھ بݨی نہیں، خواہ مخواہ جوس ہی منگاؤ۔ آرڈر بک تھی ڳئے نا۔ جیڑھا توں بک کریندا پئیں، میکوں تاں لڳدے توں پتہ نہیں میرے نال کیا کرݨ آیا ویسے، میرے دشمن نے بھیجے تیکوں۔ میں تیکوں بھائی بݨا ݙیندا ہر چیز۔ ہاں۔ جوس شوس والی تے فرمائشاں میکوں نہیں پاوݨے، اتنا میں شاہ خرچ کائنمی۔ او بھائی میاں، میری ڳالھ سݨ گھن، آرڈر ݙیوݨ آیا ٻیٹھا تیکوں، جوس ساݙا حق بݨدے یار۔ وݙا آرڈر تیکوں ݙیندا پیا، وݙا۔ ہوں آرڈر توں بعد تیرا ناں بݨ ونڄݨے۔ ہاں، تے جیڑھا جوس میں تیکوں پلواوݨے، ہوندے بعد انشاءاللہ تیرا ناں دنیا توں مک ونڄݨے۔ زہر سٹ تے پلویساں تیکوں، میری جان چھٹے ایہو جیہے گاہکیں کنوں۔ اڳے میکوں شاگرد چھتا کیتی ودے، توں چھتا کریندا پئیں میکوں۔ کس قسم دا توں بدتمیز آدمی ہے؟ گاہک نال ڳالھ کرݨ دی تیکوں تمیز کائنی۔ میرا تاں دل کریندے میں کیا دل کریندے؟ کجھ نہیں، او تھوڑی آئی ذرا۔ او یار، گاہک میں تیرا اتھے اگر آیا ٻیٹھا، منگا گھن جوس، منگاویں اناریں دا۔ ہاں، اناریں دا جوس منگواواں، تیرا منہ ہے، منہ تیرا چاٹے کھاوݨ والا تے اناریں دا جوس پیندیں۔ او بھائی، میری ڳالھ سݨ گھن۔ توں اے شئیت سوچی کھڑا ہوویں بھئی میں کوئی چاہ پلا تے ٹرخا ݙیساں، چاہ میں چھوڑ ݙتی ہم۔ میں چاہ وی کائنی سوچی کھڑا۔ میں کئی شے تیکوں نہیں پلاوݨی۔ بھائی اپݨا آرڈر لکھوا، چپ کر تے اپݨا کم کروا، میرا چیتا نہ پی۔ آرڈر میں تیکوں لکھوینداں، آرڈر کوئی میرا معمولی آرڈر نہیں۔ اوں آرڈر توں بعد تیرا ملک اچ ناں بݨنے، اے میں تیکوں ݙسا ݙیواں۔ کیا ہے؟ یار توں میری ڳالھ سݨ، چھوکرا کوئی کائنی کھڑا نا، توں آپ ونڄ تے جوس گھدی آ، میں دکان دا خیال کرینداں۔ میں جوس گھن آواں، توں دکان دا خیال کریسیں؟ ہاں۔ صحیح ہے، توں میرا رشتہ دار ہیں، میں تیرے حوالے دکان کر تے ونڄاں پیا، پچھوں کوئی گھاٹا وادھا ہووے تاں صاحب میں چدیاں کھیندا رہ ڳئی، تیکوں ٻلہا تے میں ونڄاں۔ میرے تے اعتبار کائنی؟ تیرے تے میں اڄ کل دے دور وچ میں اعتبار کراں؟ میکوں اپݨے شاگرد تے اعتبار کائنی، اوہی منحوس لکڑ ویچ ݙیندے۔ ٹھیک ہے، توں میرے تے اعتبار نہ کر، توں نہ ونڄ، میکوں پیسے ݙے، میں گھن امداں، چلو اتھے ٻہہ تے پی گھنساں، بس تیرے سامݨے۔ اٹھی توں، اٹھی، اٹھی۔ کیا ہے؟ ٻاہر نکل، میں شٹر بند کرݨا ہے، گھر روٹی کھاوݨ ونڄݨا، چل نکل ٻاہر۔ ہاں، تے روٹی the time تھی ڳئے تے ولا اتھائیں منگا گھن، کٹھے کھا گھندوں۔ اے نا بھائی، ݙو بندے کٹھے کھاون نا، برکت پوندی ہے۔ میں کلھا ہی کھمدا تاں الحمدللہ برکت پئے ویندی ہے۔ ݙو روٹیاں صرف میریاں ہوسن، تریجھی روٹی گھر میں پکیندا کائنی، فضول خرچی میں کرݨ نہیں ݙیندا گھر۔ واہ ٹھیک ہے، توں گھر والے پاسے منہ ہی نہ کر۔ آپاں ایویں کریندے ہیں، ہوٹل تے پئے ڄلدے ہیں، اتھائیں روٹی the order ݙے تے روٹی کھا گھنسوں، چاہ ہی پی گھنسوں، جوس ولا واپسی اتھائیں آ تے پی گھندوں۔ کیا ہے وہ، میں پراپرٹی ڈیلر دا کم کرینداں، جیڑھا مکان دا سودا تھی ڳئے، میں تیکوں ہݨ ہوٹل تے گھن ونڄاں، روٹی کھواواں، جوس پلواواں۔ او غریب واں، ساݙا کم ہے، ہک آرڈر توں پٹھا سدھا چاویں، توں اپݨا آرڈر ݙے، جان چھڑوا۔ میں آہداں میں جیڑھا آرڈر ݙیوݨے نا، او اتھے میں نال ٻہہ تے بݨواواں۔ باقی ہݨ روٹی دا ولا کیا کرݨا ہے؟ کیا کرݨا؟ میں ہوٹل دی روٹی کھمدا کائنی، میرے گھر روٹی پکی پئی ہے۔ اے ٻہوں اچھا کریندیں۔ ہوٹل دے اتے کھاݨے اڄ کل صاف ستھرے بݨدے کائنی، تیرے گھر پئے ڄلدوں، آ۔ او میرے گھر کیوں ڄلدیں؟ کیا ہے، کوئی بھیݨ پرنائی کھڑیں میرے گھر؟ یا رشتہ داری ہے؟ توں جو روٹی کھاوݨ ویسیں تاں میں تے تیرے نال ڄلساں۔ توں میرے نال کیوں ویسیں؟ اتھاں تاں تیکوں میرے تے اعتبار کائنی، میں تیری کوئی شے چا گھنساں۔ تے تیکوں میں ٻاہر کڈھ تے تالا لا تے ویساں نا، تے میں ٻلہا تے کیویں تالا لا کے ویسیں؟ جب تک میرا آرڈر پورا نہیں تھیندا، میں اتھاں ہی ہاں۔ میں روٹی کھا گھنساں، خیر ہے، میں اڳے کئی دفعہ روٹی شام کوں کٹھے ونڄ تے کھادے۔ توں پہلے اپݨا آرڈر لکھوا، تیݙا میں مرݨا کڈھاں میں۔ ہک ڳالھ کراں ویسے تیکوں۔ ہاں۔ بندہ کم کریندا کھڑا ہووے نا خالی پیٹ، اچھی ڳالھ نہیں ہوندی۔ روٹی کھاوݨ نال وی انسان کوں سستی چڑھ ویندی ہے۔ فروٹ منگا گھن، نال نال کم کریسوں ٻیٹھے، نال نال کھاوسوں ٻیٹھے۔ کیا ہے، آئی سی یو ہے اتھاں، اگر مریض داخل ہن، میں فروٹ گھن آواں یا تیرے گردے دا آپریشن ہے؟ او یار، توں کم کریسیں اگر خالی پیٹ تاں نہیں تھیندا۔ توں میں کریساں نا، توں ٻیٹھا رہ، توں گھروں کھا تے آویں، ڈپ تے آویں، اٹھی کھڑ۔ او میاں، میں گھروں کھا تے کیا، کیا ہے؟ اتنا میں آہداں کہ 3 انچ زیادہ ہے۔ ایہو میں کٹ گھناں، کدے ول تیرے پیر تاں کائنا پھسن، متاں کوئی تنگ تھیویں توں۔ او میرے پیر کس واسطے پھٹسن؟ او میاں، میں جیڑھا تیکوں آرڈر آہدا پیا، توں او بݨاوݨے، میرے ناپا نہ کر انہاں نال۔ نالے اے میری ڳالھ سݨ، اے لکڑ، اے پاݨی اچ خراب تاں کائنا تھیسے؟ اے پاݨی اچ خراب لکڑ تاں ظاہر کر، لکڑ ہے، لکڑ تاں پاݨی اچ خراب تھیوݨی تھیوݨی ہے۔ کتنے ݙیہاڑے بعد خراب تھیسے؟ اے کڈھ ویسے کوئی 15-20 ݙینہہ۔ 15-20 ݙینہہ کڈھ ونڄے، ولا خیر ہے۔ کرݨ کیا چاہندیں وے توں؟ کرݨا کیا ہے؟ پاݨی اچ کیوں سٹیسیں لکڑ کوں؟ میں تیکوں آکھیا پاݨی اچ سٹݨے؟ توں آپ تاں آکھیں جو پاݨی نال خراب تاں یار، میں تاں پچھدا پیا نا بھئی پاݨی اچ کتنے ݙینہہ بعد خراب تھیندی ہے۔ او سٹاں نہ سٹاں میرا مسئلہ ہے۔ بندہ معلومات واسطے ہی نہ پچھے۔ بھئی ٻیٹھے سے میں آکھیا چلو ہیں چیز دی وی معلومات تھی ونڄے۔ انسان کوں نالج رکھݨا چاہیدا ہر چیز۔ تیکوں میں لکڑ دی کتاب آن ݙینداں، توں او پڑھ ٻیٹھا، میرا دماغ نہ پی، تے میکوں اپݨا کم کرݨ ݙے، سمجھ آئی؟ میرے ݙاݙے نے لکھیے لکڑ دے اتے کتاب کہ لکڑ دے فائدے کیا ہن، لکڑ کتنے سال اچ ڳلدی ہے، لکڑ دے کتنے قسماں ہن۔ میں کوئی لکڑ ہارا کائنی بݨنا جو میں لکڑ دے سارے قسماں پچھاں ٻیٹھا۔ دماغ پی ڳئے یار۔ میں ڳالھ پچھ، میری ڳالھ سݨ۔ اے میں جݙاں تیری دکان تے امدا پیا ہم نا۔ ہاں۔ تیرے نال ہمسایہ نہیں الیکٹریشن؟ ہاں۔ ایں کنے آیا پیا کولر بݨݨ واسطے۔ او بݨائی ٻیٹھا۔ میں آکھیا جے تک اوندا گاہک نہیں چیندا نا، اوکوں آکھ کولر چا ݙے، وچ لا ݙے، میں چلو ٹھڈی ہوا تے تاں ٻہواں۔ ویچݨ واسطے بݨائے تے میں اوندے کولوں منگ آواں تے ٹھڈی ہوا تے ٻلہاواں۔ میرا بھݨوئیا ہیں توں، میں تیری خدمت کراں اتنی یا گاہک ہیں توں؟ گاہک ہاں، گاہک دی خدمت کرݨی چاہیدی ہے۔ او کیجھا گاہک ہیں، کیوں میکوں چھتا کیتی کھڑیں؟ کیا ہے میکوں ݙسا، پاڳل کرݨا ہیں میکوں؟ ہیں؟ عذاب آ ڳئے میکوں، میں دکان کھول ٻیٹھا، منحوسا، ہک باکس بݨواوݨا ہیں 6 فٹ the, ول ایکوں لکڑ ڳلسے دا کائنا، ول جوس منگوا، ول روٹی کھاوݨ تیرے گھر ویندوں، کہیں عذاب ہے میکوں۔ اٹھی وے توں، اٹھی تیرے وے، اٹھی۔ او میری ڳالھ۔ او بھائی، کیوں؟ چھتا کر ݙتی میکوں تیری۔ میں تاں ڳالھ کیتی، میکوں تھوں لڳدا تیری ہمسائے نال کائنی بݨی ہوئی۔ توں بھاویں نہ بݨی، میری تیرے نال نہیں بݨدی، چل نکل ٻاہر۔ او میری او چل اݙے۔ چل۔ منحوس نہ ہووے، چھتا کر کے کہیں منحوس دا منہ ݙٹھے، بلکہ سویرے دا میں اپݨا شیشہ ݙٹھا ہم، اپݨا منہ۔ استاد۔ ہاں، کیا ہے؟ نہ ایویں گرمی کھا، میری ڳالھ سݨ گھن تسلی نال۔ بݨا ݙے یار میرا آرڈر، ٻیا میں کیڑھے پاسے ونڄاں؟ بھائی جان، توں چاہ روٹی کوں ݙردا پئیں نا، نہ روٹی کھواویں، نہ جوس پلا، بس۔ میرے ڳالھیں کنوں تنگ آئیں، میں چپ کر کے ٻاہر آساں، توں بس صرف میرے کوں ڈبہ بݨا ݙے۔ سائز the سمجھ نہیں آندی پئی، 6 فٹ لمبا، 4 فٹ چوڑا کر ݙے۔ پیسے the tension نہ گھن، جتنے توں آکھسیں اوہے ݙیساں۔ اچھا۔ ہاں۔ ٻولیسیں کینا زیادہ؟ میں نہیں ٻولیندا۔ پٹھے سوال کینا کریسیں؟ کوئی ڳالھ کینا کریساں۔ میں تیکوں بݨا ݙیندا۔ ہاں۔ تے ہݨ تیری آواز نہ نکلے بس۔ میں ہک ڳالھ پچھݨی ہے۔ پچھو۔ اے پاݨی اچ ڳل تاں نہ ویسے؟ ویسے پچھدا پیاں۔ ڳل ونڄے تاں ہی میرا کیا ہے؟ پچھ کیتی؟ جے پاݨی اچ ڳلی سہی تاں میں پاݨی اچ کینا سٹیساں، پچھدا پیاں، باقی میں تیکوں تنگ نہیں کریندا۔ ہݨ تیری آواز نہ نکلے۔ بالکل کینا آسی۔ اے چوکھی دیر تیار تھی ویسے؟ گھنٹے 2 گھنٹے تاں لڳسن، چوکھی دیر اچ کوئی برگر تاں کینی جیڑھا میں توے تے پا تے تیکوں 5 منٹ کڈھ ݙیواں۔ 1-2 گھنٹے، چلو کرو شروع۔ لکڑ کینی پئی، شاگرد میرا ڳیا ودے آرے تے، لکڑ آ ونڄے میں تیکوں بݨا ݙیندا۔ دیر تاں نہ کریسیں، میں آہدا مغرب کنوں پہلے پہلے تیار ہووے۔ کیوں، تیری ٹکٹ تھی پئی ہے یا تیرا ویزا لڳا پئے؟ میں ویسے ڳالھ پیا کریندا۔ تیار تھی ویسے، عصر توں بعد تیکوں مل ویسے۔ اچھا، میں پتہ کیا آہدا پیاں، جیں ویلے توں ڈبہ تیار کریسیں نا، اچھا۔ توں میرے نال ایویں ڄلیں پیا جتھاں میرا سامان پئے۔ اچھا۔ او میکوں وچ پیک کر تے پارسل کر ݙیویں۔ ایں نہ تاں میکوں کوئی ٻیا مستری سݙݨا پوسے۔ پیسے تیکوں ایکسٹرا ݙے ݙیساں میں۔ اچھا۔ توں 1000 آکھیسیں تے میں 2000 ݙیساں۔ چلو، چلو، میں ڄلساں پیا۔ کیونکہ سامان ہے میرا ٻہوں قیمتی۔ میں اگر کہیں ٻئے مستری کوں گھن آیوم کہ بھائی پیک توں کر، او ݙے گھنسے، تے میں نہیں چاہندا کہ اوکوں پتہ لڳے کہ میں کنے قیمتی سامان ہے۔ کیونکہ سامان میرا کوئی عام نہیں، قیمتی سامان ہے۔ کیڑھا قیمتی سامان ہے وے تیرا؟ تیکوں کیا ݙساواں کتنا قیمتی ہے۔ میں آہدا توں بھاویں ݙیکھ ہی گھنسیں نا، توں کہیں کوں ݙسیسیں کینا، میں ہیں ڳالھ دے تیکوں ایکسٹرا پیسے ݙیساں، کیونکہ سامان ٻہوں قیمتی ہے۔ بھائی جان، اے سامان ہے کیا؟ تیکوں میں اتھائیں ݙسا ݙیواں، تیری نیت خراب تھی ونڄے، میں ایویں نقصان کر ٻہواں، کیونکہ میرا سامان ٻہوں قیمتی ہے۔ او یار، توں ویسے کریندا صحیح پئیں، بالکل بہترین کریندا پئیں۔ اڄ کل بھئی حالات صحیح کینی، چوری چکاری دا موسم چلدا پئے۔ ہاں۔ او نہ ہووے تیرے سامان کوں چوری تھی ونڄے۔ ہاں۔ محفوظ کر تے رکھیندا پئیں، کہیں دے پیو کوں پتہ نہیں لڳݨا۔ تے میں شریف بندہ ہاں، میکوں تاں ݙس ہے کیا؟ سامان ٻہوں قیمتی ہے۔ او یار، میں تیرا بھرا ہاں، ݙس ݙے کیا ہے؟ کیا آکھی؟ بھرا ہاں۔ اچھا، ہݨ توں میرا بھرا بݨ ڳئیں۔ اے روٹی کھواوݨ ویلے میں غیر ہم، جوس پلاوݨ ویلے میں غیر ہم، قیمتی سامان دا سݨ کے ہݨ توں بھرا بݨدا پئیں۔ اے کینا یار، او شاگرد میرا میکوں پچی کیتی ودے نا، ہوندی کاوڑ کنوں بعد میں چھتا تھیا کھڑا ہم، توں آن پئیں۔ بس چھوڑ پچھلا، روٹی وی کھویساں، جوس جیڑھا آکھیسیں پلیساں۔ میں آہدا شام دی روٹی وی میرے کنوں کھا تے ونڄیں۔ توں میکوں روٹی نہ کھوا، جوس نہ پلا، میکوں توں ڈبہ بݨا تے میرا سامان پیک کر ݙے، کیونکہ میرا سامان ٻہوں قیمتی ہے۔ یار۔ اوئے ݙس ݙے کجھ یار، ایسے ہونا پا، اتنی دیر توں گپ شپ تھی ڳئی، توں میکوں ڄاݨ ڳئیں، میں تیکوں ڄاݨ ڳیا۔ ہݨ کیا دے پڑدے نے یار، اوویں تاں میں ݙیکھݨا ہے۔ ݙیکھ گھن، بھلا توں کہیں کوں ݙسیسیں تاں کائنا؟ بھائی یار، میں اوویں کینی ݙیکھݨا، جیں ویلے ویساں میں ݙیکھساں نا۔ ہاں تے بس ولا ہوں ویلے ݙیکھ گھنیں نا، میں پہلے نہیں ݙسیندا۔ میرا سامان ٻہوں قیمتی ہے۔ او یار، تیکوں پتہ ہے، اتنا ولا انتظار نہیں تھیندا نا۔ ہݨ میرے دل اچ خیال آ ڳئے بھئی ہے اتنا قیمتی سامان ہے کیا؟ او میکوں ݙس ݙیسیں، تیرا کیا ویسے یار؟ چلو ٹھیک ہے، لیکن توں پہلے میرے نال وعدہ کر، توں کہیں کوں کینا ݙسیسیں۔ پکا وعدہ تیرے نال۔ کیونکہ میرا سامان ٻہوں قیمتی ہے۔ پتہ ہے میکوں تیرا سامان قیمتی ہے، میں کہیں کوں نہیں ݙسیندا۔ ݙساں؟ ہاں، ہاں۔ ݙیکھ گھن، کھولیں نہ ڳالھ۔ پر نہیں کھلیندا، ہݨ کیا میں مسیت گھن ڄل میکوں، میں قسم چیندا۔ اچھا چلو، ہݨ توں بھرا آکھ ݙتی، قول ݙے ݙتی تاں میں تیکوں ݙسیندا پیاں۔ ہاں، ہاں۔ اصل اچ میکوں کہیں آکھیا کہ ہک بندے کوں نا مارݨے، اوندا سر پھاڑݨے۔ میں اوندا سر پھاڑݨ ڳیا، سٹ لڳ پئی ہے زیادہ، بندہ مریا ڳئے۔ میں آہدا ہݨ اوندی لاش کوں جیڑھا نا ڈٻے اچ بند کر کے دریا اچ سٹ ݙیواں، تاکہ میݙے اتے الزام ہی نہ آوے، ثبوت مٹاواں۔ تیݙا وی ناں تھی ویسے، توں اتے اپݨا سٹیکر لا ݙیویں، فون نمبر لکھ ݙیویں، شہر دے سارے قاتل ڈٻے بݨواوݨ تیں کنے آوسن۔ توں بھائی جان اٹھی، میکوں مروا نہ، میݙے نکے نکے ٻال ہن، توں میکوں ڈھکواوݨ آئیں، سامان سئیں میݙا قیمتی ہے، بندہ ماری کھڑیں وے قاتل آ، او شالا ڳلیں تیکوں کیڑے پون وے، اٹھی توں، اٹھی۔ پیسے، پیسے ݙیندا یار۔ پیسے کوں بھا لا، میکوں کروڑ روپے ݙے، میکوں ٻاہر اچ نکل ٻاہر۔ اوئے میں تیکوں توں نکل ٻاہر، تیݙا خانہ خراب تھیوے۔ اوئے بندہ ماری ودے، میں قاتل نال اتنی دیر ٻیٹھا رہ ڳیا۔ اوئے بندہ ݙیکھ شریف لڳدے، عینک ایویں پئی ودے جیویں پروفیسر ہووے۔ قاتل دا پتر نہ ہووے، مریندا ہا میکوں۔ السلام علیکم استاد جی۔ اوئے وعلیکم السلام۔ او سئیں لکڑ وی چا آیا تے 50، 60 ڈٻے the order we گھدی آیا۔ تیکوں ڈٻے the order ملے؟ جی ہا، جی ہا۔ اوئے منحوس آ، ایہو کم ہی چھڑیندوں، اوئے سارے قتل کیتی ودے، نکل ٻاہر۔